امارو ظلم سے ظالم کریس خوشاس کلنا است پر غم کریس نینا زرک پھلات بے شان کریس نی شرمند شیطان کریس کریس معصومانی چناتی شہید کریس پلنگا حافظاتی شہید صدو یک حفاظ یک جا شہید کرے سکنی حافظ قرآن شہید نی بے دردی اٹھ معصوماتی شہید کریس لمنا لاڈلاتی شہید امر رستنائی خلص پاوریک اگر پاب خل تو بے شون مریک نکی اراتا خوشی تی پلاس نیر استنازی یخا خرشلاس اخس خوش و سرکی علم مغاک ہر آفتا کے حافظ اصولا ڈلاک تینا لاڈلاتی کسی انگار کریر شاغار پی ہنو پچ دستار کریر کہ مدرس نہ طرفا کریر تاروان کہ بشخند اسک موچا جہان کہ شاغار زی ہاتا پلات دن خنوز بشخند چونکا بلات دن کہ لکھتے ٹتا پھلنا ہاریس کہ سرغات زیبا غدستاریس کہ بشخند جوڑا گلو بالسو کہ غم ملوی چو خوش آلسو کریرا افتیگلم مغاک انتظار کیرا ارک ایلم کو خوشی ہزار برور دن نراغا اینو حافظاک برور لم مغاتائنو لاڈلاک خبر اللہ تو ماتمی دنتا ہو بہاران نادا اراتے ٹھتو کہ دروازہ غالم مناس نظر بروئی کنائنو لغت جگر کنا لاڈلام سنے حافظاس دن پارک کلے و بشخنداس تینا حافظ اینو دیدار کروٹ مبارک مبارک یو دیتی روٹ تینا لاڈلا غا پلاتی چٹوٹ او نام سما چیرائی خنوٹ برورک راغا اینو حافظاک کہ آسو سلوک انتظار لمغاک کہ دوتے ٹیس پلنا ہاردن برے حافظا ہم ننا ماردن کہ لیختے ٹیوفتا کہ شاغ و نہار داس لمغاتا کہ بس انتظار مگر دونوں ظلم سے ظالم کرے او ہر خنے دن کے پرنم کرے خوشی تاکہ اوفتا او خاخر شلا او بمبات زیا چناتا دسا دی ترٹی گلابات گندی کرے استے کلنا درد مندی کرے امر پاو ہی تاتی ارماننا دی تاریک مسورک قرآننا شہید بارودات قرآن کریر کہ حیران موچا جہان کریر کہ مسخند تارید افغاننا تو ہوگا کدن ورک قرآننا اخس مس مسلمان غمگین دن مگر پاو فریاد تس دین دن کرے سیل آسمان خنادا زمین کرے انتنن تو کافر لائن ہمیشہ ننا دشمنوں کا فراق اصل و مفاسن نا دوست خاک نبی نا زمانت مو کا فراق شہید حافظ افتاد کریر ظالماک صحابی و آسو جوان شہید مسوسی نٹتا سا قرآن نبی شہید حافظ آتا مننگ
کے ارمان کرے حافظ آتائننگ نبینا کی خنگ مسدن نشکبار نبینا مبارک خڑین کا وہار امر پاننے دا کے ارمان کب ہننگ حافظ آتا کے ارمان کب او حافظ صدو یک معصوم چنا کرے او شہیدینو یک جاننا او دونوں کے در تسننے او غفے ننا کلنا خنتے او پالفے ستم درد غم نن سہان سہون شہادت نہ وقتا مخان مخون نہ اوستے خسنن نشان نشون نے تو دشمنی ننتخان انتخون نہ ہر سوچ ناکام کرے نن کرون نہ چوکا لکھے نن تڑے نن تڑون غلام نہ مرو فن موتاج نن مرون دا زمان ٹسر تاج نن نگاہ بانتے نہ قرآن نہ مرون وفادار تے نہ خدا نہ مرون غلامی نن نہ کرو فن نسل قسم کے اندہ کرے نند کل حافظ اکبر ابرار نی ابرار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک حافظ اکبر ابرار نی ابرار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک کفر نہ کی مونٹی نی تلوار مرک کفر نہ کی مونٹی نی تلوار دا نظم پسند کریں وڈ شہران عبد الصبور زیب عبد الناصر عبد القدیر درا کھالا کلی عبد الغنیان حافظ عظمت اللہ مدرسہ تحفیظ القرآن مغلزے کلاتان حافظ محمد یعقوب طالب واحد جان چنکا محمد احمد جان جامعۃ العلوم گیدبستان حافظ خلیق الرحمن خاران ناروان حافظ مجاہد حافظ تنویر احمد دا نظم ریکارڈ مننگٹی آوازٹ کاری عبد الباسطنا پسندٹ سعید احمد مختارنا والیم 40 ریکارڈنگ الحکمت اسٹوڈیو کوئٹہ ملنگنا پتہ کوئٹہ ٹی الحکمت تقاریر سینٹر بلدیہ پلازا کوئٹہ پروپرائٹر بشیر وصال وڈٹی ملنگنا پتہ بلوچستان موبائل سینٹر پورالی روڈ وڈ پروپرائٹر حافظ حبیب الرحمن مینگل ایلو حسنین موبائل سینٹر پورالی روڈ وڈ پروپرائٹر ماسٹر منظور احمد لہڑی ایلو ظہور احمد لہڑی